حالات ہی انہاں دے بڑے اعلیٰ۔ میں تاں آہداں صحابہ پچھدے تہاݙے میݙے واسطے ہن، جو انہاں سارے سڄݨاں واسطے آسانی تھیوے، او تاں نہیں پہنچ سڳدے، اساں پہنچوں۔ اے سئیاں، کوئی 100 وار ݙیکھے۔ نبی سئیں فرمایا، اللہ دی رحمت کوں مکدی تھوڑی پئی ہے۔ سبحان اللہ۔ تے اے نہیں آکھیا بھائی فجر شام ہک وار ݙیکھیں، بس ولا نہ ݙیکھیں۔ فرمایا نہ، جتنی وار دل آکھے، تسبیح چا ٻہہ، ماء پیو کوں سامݨے چا ٻلہا، زیارت کر، ٻیٹھے ہن، ایویں نوٹ اکھیں، ہک، ولا کھول، ݙو، ترے، چار۔ پر میں اکھیں نال حج عمرے کر ٻیٹھا۔ سبحان اللہ۔ انہاں دی قدر کر ٻیٹھا، اے بس زیارت ہے۔ حج وی تے عمرہ وی، اللہ ہی راضی وی، رسول ہی راضی وی، تیری جنت جہنم گھر وچ ہے۔ ݙیکھو، اے اسلام ساکوں ترغیب کیڑھی ݙتی ہے؟ فرمایا، توں وی کر عزت، کل تیری اولاد ہی آسی۔ اے تاں ݙیوݨا ہے۔ سرائیکی دا کلام ہے، او آہدے کجھ عملاں دا بھار بݨیسیں، جو رہیسیں یار او چیسیں، اڳوں ملسی آ راہدی دا پھل وو، جو رہیسیں نا ہوندا پھل۔ کݨک رہا کے کݨک چاوݨی ہے، گنے رہا کے گنے چاوݨ، کپاہ رہا کے کپاہ، چھولے رہا کے چھولے۔ ہݨ اتنی بندہ کماد رہا کے انتظار کرے کݨک ڄمسی۔ کݨک دا بیج چھڑ کے بندہ انتظار کرے کپاہ، ایں تاں کوئی بے عقل کوئی کائنی نا۔ فرمایا عمل وی ایویں ہے، جیڑھا کریں سوچ سمجھ کے کریں، جیویں ماء پیو نال کریسیں، اونویں ولا جھلیسیں۔ جے تیں روائے تاں وت روسیں، جے تیں کھلوائے تاں کھلسیں، جے انہاں کوں کک کیتوئی تاں کک تھیسیں، انہاں کوں کھلے پچے مرونی تاں جھلیسیں، جہنمی بݨیسیں۔ تے تیݙی بہتری وچ ہے، جے توں چاہندیں نا میکوں راضی کرݨا تے کلمے والے نبی کوں، بس توں انہاں ݙوہائیں کوں راضی چا کر، ول میں ہی راضی ہاں، میرا یار ہی راضی۔ جے تیݙی نیت ہے ساکوں مناوݨ دی، تاں پہلی پوڑی تیݙے گھر ہے۔ اور حالات حاضرہ وچ جیڑھا ماں باپ نال سلوک تھیندا پئے، پتہ ہے گھراں وچ بے برکتی کیوں ہے؟ اٹھ اٹھ، ݙو ݙو، 10 10، پنج پنج ہر گھر کماوݨ والے۔ ہک ݙیہاڑ بندے دی نہ لڳے تاں او ٻہہ کے کھا نہیں سڳدا شودا۔ کیوں؟ اڳے تاں بزرگ ٻیٹھے رہندے ہن۔ حضرت حبیب عجمی رحمۃ اللہ علیہ فرمیندے، میں بغداد دی منڈی چ آیا، ہک مزدور ضرورت ہے، کم کراوݨا ہئی۔ فرمیندے، میں ہک نوجوان وی ݙٹھے مزدور، جیندے چہرے توں لڳدا ہا جو ہے نمازی۔ میں قریب ڳیا، میں کسے مزدوری کراوݨی، مزدور ہی وے۔ اوں آکھیا، مزدور آلی لائن which ٻیٹھے تاں مزدور ہاں۔ میں آکھیا، جل کم کرݨے، مزدوری ہے۔ اوں آکھیا، میں پہلے ݙو شرطاں ہن، او سݨ گھنو، وارے آوے تاں گھن جلے۔ میں آکھیا، مزدور ٹھیک ہے، کیا شرطاں؟ مزدور دی تاں مزدوری ہوندی ہے۔ اوں آکھیا، نمبر 1، 3 درہم گھنساں۔ میں آکھیا، ٹھیک ہے۔ نمبر 2، جلے اذان آسی، ول تیݙی نہ سݨساں، پہلے رب دی سݨساں۔ ول تیݙی کائنا سݨساں، ول رب دی سݨساں۔ میں آکھیا، ٹھیک ہے۔ اور فرمایا، ول میرے کول سوال ہی کوئی نہ کریسیں، توں کون ہے، کتھاں ویندیں، نہ کیا۔ فرمایا، ٹھیک ہے۔ فرمایا، میں گھر ڳیا، او کم کوں شروع تھی ڳئے۔ جیڑھا کم ترائے مزدور شام توڑی نہ کرے نا، او 2 گھنٹے مکا چھوڑے۔ سبحان اللہ۔ میں تے جتی کم ہن، میں سمجھ ہفتے دن پئے، او تے ایویں شام توڑی جوان۔ اچھا، ݙوپہریں the time تے ذال کوں میں ݙسے، نوجوان ہے، ڳبھرو ہے، کمال ہے۔ ایویں ایویں ݙو شرطاں رکھے نے۔ اچھا، جیلے پیشی دی اذان آئی ہے تاں ڳلی دے وچ مٹی پئی ہے تے کھنڈاوݨی، ایݙوں اذان آئی ہے۔ جیلے اذان آئی، جوان مسیت والے پاسے ٹر پئے۔ او پتر جیڑھا نا حبیب پاک فرمیندے میݙا، او آکھے، وئے مٹی تاں کھنڈائی ونڄ، لوک آسن ویسن۔ او آکھے، پیو نال ڳالھ کر، میݙی مکی ہوئی، جیلے اذان آسی ول میں تہاݙی کائنا سݨساں۔ سبحان اللہ۔ پہلے رب دی۔ او آکھے، ایݙا نمازی، ایݙا چنڳا۔ اچھا، او آکھے، روٹی ݙوپہریں دی بݨ ڳئی، اوکوں سݙ چا۔ بھاویں مزدور ہے، چلو کھاݨا کھواؤں چا۔ اوں جیلے آکھیا، آ کھاݨا کھا، اوں آکھیا، معذرت، میکوں روزہ ہے۔ مزدوری وی تے روزہ ہے میکوں۔ فرمایا، نبی حیران تھی ڳیا۔ خیر، شام تھی، میں 3 درہم ݙتے، او لڳ ڳئے۔ میں بڑا حیران تھی ڳیا کہ یار کمال ہے، نوجوان ہے، میرے دل تے اثر تھی ڳئے کہ ڳبھرو تھی ڳئے، اتنا رب دا عشق، رب دا خوف۔ فرمیندن، ول میں ڳیا ہک کم ہے تھوڑا جیہاں، ݙو ترے ݙینہہ بعد انہاں مزدوراں آکھیا، او کائنا آسی۔ میں آکھیا، کیوں؟ او آکھیا، او ہفتے وچ ہک وار آندے، 3 روپے کماندے، او آہدے میرا خرچہ 3 روپے، باقی ݙینہہ میں اللہ دی یاد وچ ہوندے۔ کیا بݨاوݨے تے کیا رکھݨے؟ فرمیندن، ہفتہ میں انتظار کیتا، میں آکھیا کم ہوں کولوں کراوݨے۔ میں جو ڳیا، جوان کائنا ہا، میں پچھے آیا نہیں، انہاں آکھیا بیمار ہے، فلاں جا دی جھوپڑی ہے۔ میں ٹر ڳیا اتھاں، جیلے اتھاں ڳیا، میں آکھیا اندر آ ونڄاں؟ او آکھیا آؤ، تساں اللہ دے ولی وے، حبیب تہاݙا ناں۔ سبحان اللہ۔ میں ول وی حیران تھی کہ میرے ناں دا پتہ ہے۔ میں اندر داخل تھیا، جوان کوں بخار ہے، بیمار ہے۔ او آکھے آ ڳئے ہو تاں میرے ݙو کم کرے چا۔ ہک اے میری انگوٹھی ہے، ہارون رشید بادشاہ ہے، اوکوں ݙیوے چا، امانت ہے۔ اے کجھ پیسے ہن، رکھو چا۔ اڄ رات میں فوت تھی ویساں، سویرے میݙا کفن ہی کرائے، میݙا جنازہ ہی کرائے چا۔ میں وی حیران تھی ڳیا، میں کہہ حیرانگی دے اتے حیرانگی ہے۔ خیر، میں لڳا ڳیا، سویرے وݙے ویلے ٹائم میں جیلے آیا نماز پڑھ کے، ݙٹھم جوان دی روح پرواز کر ڳئی ہے۔ ہتھ لائے میں لڳدا جی میں ستا پیا، چہرہ مسکراندا پیا، کوئی پریشانی نہیں اوندے چہرے دے اتے، کوئی اداسی نہیں ہے۔ پر میں جیڑھا نا حیران تھیا، پتہ نہیں مخلوق جنازے واسطے کݙوں آ ڳئی ہے۔ میں آکھیا میں کہیں کوں ݙسایا نہیں، ایݙی عوام آوݨ پئے ڳئی ہے۔ جنازہ تھی ڳیا، جنازے توں بعد میں ڳیا بادشاہ کولوں، ملدا تاں نہ ہا۔ میں آکھیا بادشاہ تیری امانت ہے میرے کولوں۔ جیلے میں آکھیا نا امانت ہے، او سائیڈ تے کہندا جی۔ میں آکھیا انگوٹھی، جیلے اوں ݙٹھی ہے نا، دھاڑ مار کے رووݨ پئے ڳئے۔ میں آکھیا یار او کجھ ݙسیندا نہ ہا، توں انگوٹھی ݙیکھ کے روندیں، کوئی راز تاں میکوں ݙس۔ اوں آکھیا او میرا پتر ہا۔ پیو وقت دا بادشاہ، توں آکھیا میرا پتر ہا۔ میکوں آہدا بابا، اقتدار سدا نہ راہسنی، آ رب کوں منا گھن۔ ابا اے دولت کم نہ آسی، اڄ تیرے کول، کل ٻئے کول ہوسی۔ او اپݨے بھراویں کوں آہدا، ماء کوں وی آہدا، ساکوں آہدا۔ آخر او سارے کول ہک وار لڳا ڳئے۔ او آکھے تہاکوں نہیں ڳالھ سمجھ آندی۔ ہک انگوٹھی ہئی، ونڄ اڄ او ہی ساکوں واپس ولا کے ݙے ڳئے۔ ݙیکھو، اساں نا مزدوری واسطے بھڄدے ہیں، 8، 8 گھنٹے، 10، 10 گھنٹے مزدوریاں کریندے ہیں، سلاں چھپیندے ہیں، مستری والا کریندے ہیں، پاݨی دے وارے لیندے ہیں، ہر کم۔ لیکن 5 منٹ اساں رب دی بندگی اچ نہیں کھڑ سڳدے۔ ساݙا وݙپ اتنا ہے، ایکوں وݙپ آکھو ٻیا کیا آکھو، تکبر اتنا ہے ساکوں۔ 8 گھنٹے 4 ٹکے دی خاطر اساں کھڑے ہیں، لوگ جاں ڳالھیں سݨے سے۔ تے جئیں سب کجھ ݙتے، جئیں اوندا سݙا اساں منہ تے چا پھیرے۔ ول اوندا وعدہ ہی میں یاد رکھے۔ میں جا جا سنیہا ݙینا، جناب کوں وی قرآن دا سنیہا پیا ݙینا۔ جیڑھا بندہ نماز والے پاسے نہ آسی، قرآن والے پاسے نہ آسی نا، او رزق اوندا تنگ ہوسی۔ اے قرآن دا فیصلہ ہے۔ اور قرآن شریف وچ او لفظ ہے، میں معنی نہ وی کریساں تاں سمجھ آ ویسے۔ ومن اعرض عن ذکری فان لہ معیشۃ ضنکا۔ اللہ کریم فرمیندے، جیڑھا ساݙے ذکر کولوں منہ موڑے نا، میں رب اوندی معیشت تنگ کر ݙینا۔ اوندی روٹی تاں بند نہ، بند تاں اوندی شان ہے نا۔ بند تاں اوں کافریں دا ٹکر نہیں کیتا، ساݙا کیویں کریسی؟ پر میں بند نہ کریساں، تنگ کریساں۔ کماسے سہی، ہوسے پریشان۔ 15، 1500 مݨ داݨا مردے کولوں گھر پئے ولا ہی پریشان ہے۔ سبحان اللہ۔ بینک پیسے تے بھرے پئے، جوان دے چہرے تے ول کھلکھلاہٹ کائنی۔ ہک اساں مولوی، خدا دی قسم چس ہے، جیڑھی شے ہر شے تے صلوات چ رکھدے ہیں۔ اساں کوں کئی شے منع کائنی، وݙے چاول ہی کھاندے ہیں، گوشت ہی کھاندے ہیں، فلاں، کوئی اللہ دی نعمت حلال۔ اساں ہر شے کوں رڑکی آندے ہیں، پیتی آندے ہیں۔ کریم تنخواہ بھاویں 10، 12 ہزار ہے، اساں سُڄے پئے، اوندا وعدہ ہے۔ فرمایا، توں ساݙی ڳالھ کر، ٹکر ڄاݨے تیرے رب ڄاݨے۔ نہ رشوت، نہ چوری، نہ فراڈ۔ پٹواری جے توݨی 10، 20، چلو زیادہ نہ سے، کجھ تے رکھی ونڄو۔ چلو نظام ہے، سبزی تاں اتوں تھی پوسی، تنخواہ بچ پوسی۔ تھاݨے چ ونڄو تاں او آہدن کجھ، میکوں یار پھرے سے کہ تھاݨے کم آ میں ڳیا۔ تے میرا کم جیلے تھی ڳیا، انہاں کوں مبارکی، میں ݙو ݙو چار چار سو روپے میں سارے کوں ݙیندا، 10، 15 بندے تھاݨے چ۔ ہک جیلے آخر تے آندا، اے جیڑھی اوندی ݙاڑھی ہے چٹی، اے تے ٹھڈا۔ میں آکھیا ایکوں تاں نہ ݙیواں۔ اے تاں توبہ کیتی ودا، اوندی چٹی ݙاڑھی ہے، لازمی ڳالھ ہے، جے ݙاڑھی رکھی دی ہے، پولیس والے دی ہݨ اے تاں پک ڳیا ہووے۔ میں انہاں کوں، اوئے، کݙے؟ میں کہیا، میں ݙاڑھی سا۔ میں کہیا، ݙاڑھی، میں کہیا، تیکوں ݙاڑھی نظر آئی، میرا ڈھڈ نظر نہیں آیا۔ میں کہیا، میں بلا بلا حکم ݙتے۔ یعنی کہ ہر محکمہ کجھ نہ کجھ گھدے ہوندن، تنخواہ صاف ہی بچے۔ اتر بھاویں رشوت ہے، او تاں ہݨ ساݙا جٹ بندے ساکے بندہ، او تے نفع منافع، مٹھائی، اے آوے پئی، تاکہ تنخواہ بچی کھڑی رہوے۔ کریم ہے، لکھ روپے تنخواہ، وت رواٹ، 1.5 لکھ تنخواہ، وت رواٹ۔ چس تاں مولے دی ہے، 8000، 10,000 کلو جمعرات ختم، کلو کلے دا ختم۔ اسلام آباد، ایویں نہ ہوئے۔ او دوست میرا زینب ہو کے اسلام آباد ڳیا تے ڈاکٹر ہڑتال کیتی کھڑے ہیں۔ میں آکھیا سئیں خیریت ہے؟ او آکھے ساݙی تنخواہ نہیں ودھیندے۔ میں آکھیا چوکھی ہک ڈاکٹر دی، او آکھے 2 لکھ روپے تنخواہ ہے، 2 لکھ۔ میں آکھیا تیرے ٻال چوکھے ہن؟ او آکھے ݙو۔ او آکھے مرے پٹ پووی، 2 لکھ تنخواہ، ݙو ٻال۔ ایݙے ساݙے نال جو مظفر گڑھ ساݙی 12,000 تنخواہ ہے، 15، 15 ٻال ہن ساݙے۔ جتنا دن او آکھے تیرا بݨدا ہی ہے رووݨ۔ اکرم مہروی صاحب کوں اللہ خوش رکھے، انہاں دے 24 ٻال ہن، ترے شادیاں۔ ساݙے قاری عمر سیدی صاحب، ساݙی برادری دا لال ہا، اوندے 24 ٻال ہن ہکی بیگم وچوں۔ چھی فوت تھی ڳئے، 18 حیات ہن۔ اللہ انہاں دے مدارج بلند فرماوے۔ کیا بکھے رہ ڳئے؟ تے ایک ڳالھ ہی جناب کوں ہیں واسطے عرض کیتے، رزق دا سکھ ساݙی قابلیت نال نہیں ہے۔ توں بھاویں ݙینہہ رات کما، برکت نہ ہوئی، کہیں کھاتے دا نہیں۔ توں ہک ٹائم کما، جو برکت چا پاتی نسلاں گزرے تھی پوسی۔ فجر اٹھی قرآن پڑھ، اپݨی زندگی دا کوئی مشن دا بݨا۔ ݙیکھ تاں سہی، میں انسان ہاں، میں جانور تھوڑی ہاں۔ گݙاں گݙاں منہ دھوتے فجر نال اٹھی ڳئے بھائی۔ گھوڑے کݙݨ منہ دھوندن؟ ٻکریاں؟ او تاں جیڑھے سٹو اوں کھاوݨ کوں تیار ہے۔ پر ساکوں جو اشرف المخلوقات بݨائے، اس کوں سوچ تاں سہی تھوڑا جیہا، اپݨے کوں مجبور تاں کر جو ساݙا شان فرشتے کوں نہیں ودھیا ڳیا۔ نہ کوڑ مریندن، نہ کشا، ساݙا شان ودھیا ڳیا۔ کعبے کولوں ساݙا شان وݙا ہے۔ تے ول سوچ تاں سہی، ساکوں ہتھ، پیر، اکھیں، صلاحیت، رزق، کھاوݨ، پیوݨ، او تاں کچا گھا ہر شے۔ فرمایا نہ، او سر سٹ کے کھاسن، توں سر چا کے کھاویں، تیکوں ہتھ ݙتے وی، جݙاں سر جھکاویں، اپݨے رب دے سامݨے جھکاویں۔ ٻیا کہیں دے سامݨے نہ جھکاویں، بس میرا ݙتا کھاݨے۔ اور قلندر لاہوری، حکیم الامت علامہ اقبال رحمۃ اللہ علیہ فرمیندن، ایک سجدہ، ایک سجدہ جسے تو گراں سمجھتا ہے، گراں معنی ہوندے وزنی۔ او آکھے ہک سجدہ آ جیڑھی نماز کولوں توں ݙریا ودیں، ایک سجدہ جسے تو گراں سمجھتا ہے، ہزار سجدوں سے تجھے نجات دیتا ہے۔ ہک رب نال بݨا کے رکھ، ول ہر کہیں نال بݨی ہوئی ہے۔ سبحان اللہ۔ باقی رشتہ داری، برادری، جنگ نال ونڄ ٻہو۔ او آ دوستو، اڄ برادری کوں میں چلائی کھڑا، باقی تاں ساری برادری چلے ساݙی۔ جنگ نال ٻہو تاں حال سݨ گھنو۔ پر او آہدے سئیں، بس اساں برادری نال سیٹنگ کیتی کھڑے ہیں، ٻیا حالات ہن کائنا اڄ کل۔ جیڑھے محلے چ ونڄ ٻہو تاں او آہدے سئیں، محلے کوں میں سنبھالی کھڑا۔ باقی محلے ایویں لڳدے مومن ہو ہکو ہی محلے چ۔ او جیندے نال تھیسو تاں او آہدے باجی میں ہر کم کھڑا میݙے اتے، جو میں جھلی کھڑا۔ حالانکہ اے خام خیال ہے، کوئی کہیں کوں نہیں جھلی کھڑا۔ اے تھوڑا جیہا نا حقیقت پسند بݨو، اپݨی حقائق کوں تسلیم کرو۔ میں چونکہ مولوی ہاں، روزانہ قل خوانیاں پڑھدا، تے اے چار منگل آلی وار، اے جیڑھا گزشتہ منگل ہے، اڄ ہفتہ ہے نا، اے منگل دی ڳالھ ہے۔ لیے میں قل خوانی پڑھی، میرے دوست ہن بھٹہ برادری، 24، 25 سال دا نوجوان ہوسی، مزدا لڳے یا او لڳے، کہیں کوں نہیں پتہ، نوجوان ہے، گھر آلی ہک مہینہ پیٹ نال ہے، فوت تھی ڳئے۔ روزانہ قل خوانیاں پڑھدے ہیں، جوان جنازے اٹھدے ݙیہدے، ضروری نہیں ٻڈھڑے ہوندے۔ یاد رکھ، نہ پتہ لڳسی موت کیڑھے ویلے آئی ہے۔ اوں کمائی the tension نہ گھن، ݙو روٹیاں کھاوݨے۔ حرص نہ کر، اے ہر شے تھئی پئی۔ اساں تاں مربعے والے دے پروگرام تساں ڄاݨدے ہو، اولاد کوں بھڑدا ݙٹھے، لڑدا ݙٹھے۔ او آکھے تے اتی ہیں، اتی ہیں، میرا یار آ، عیسیٰ خیر، میانوالی دا، نمل کالج دے نال، تے موسیٰ خیر پاڑ دے نال، بوری خیر ہے۔ میکوں پیا آکھے، مولوی صاحب، میرے بھرا میرے زیادتی کیتے۔ میں کیوں؟ آکھے، 22 ٹریلے میرے حصے چ ہن، وݙے 22 ٹریلے۔ میں آکھدم ہک وی ہئی بݨدا۔ سبحان اللہ۔ 1.5، 2 کروڑ ہک ٹریلے دی قیمت ہے۔ جیندا 22 نال رڄ نہیں تھیا، 23 نال کیا کریا؟ پیسے نال نہ کݙاہیں کہیں دا رڄ تھئے تے نہ تھیوݨے۔ ایں پیسے دے چکر وچ ہر شے کوں لتاڑی نہ ونڄ۔ کجھ رشتیاں دی سنڄاݨی کر۔ سبحان اللہ۔ کجھ حق ہمسائیں دی سنڄاݨی کر۔ صرف پیسے، پیسے وظیفہ نہ بݨ، پیسہ ہر مسئلے دا حل۔ ہک وقت آندے جیڑھے پیسہ کم نہیں آندا۔ بس دعا تے کم چلدے۔ آپریٹ ہووے، ٻال ڄمݨ والا ہووے، بھاویں بندہ 20، 25 ہزار ݙتی کھڑا ہووے نا، ول آہدے یار دعا منگی۔ پتہ لڳا مسئلہ پیسے نال حل نہیں تھیندا، مسئلہ دعا نال حل تھیندا۔ جے تھیوے ہا پیسے نال تاں ݙتی کھڑے 5000، ہݨ تاں گودے بݨ کے ٻہوں بابا، 30,000 ݙتی ٻیٹھے، ڈاکٹر وی آئی پی آپریشن کریسی، چنڳا سرجن ہے پیا، بھاویں لیڈی ڈاکٹر۔ نہ، پیسے تے ماݨ نہیں، پتہ لڳدے کم دعا نال چلدے۔ جݙاں چلݨا ہی دعا نال، ٹر دعا نال۔ اصل جیڑھا مڈل طبقہ ہے نا، مڈل طبقہ، جیڑھی میں تہاکوں تقریر سݨاوݨی نا، او آخری کلمے ہن، ول جیڑھی تہاݙی مزاج والی ول میں او شروع کریساں۔ سبحان اللہ۔ اے تقریر اڄ کل بندے ݙیکھ کے کرݨی پوندی، جیڑھے اے ہابا رابا بندے خوش تھی ویندے، سر تے میں ٹھاپ ہاتھ میں نا، مولوی تاں ہا چاستا۔ سبحان اللہ۔ اے مولوی ڈھلا چاستا کائنی، میں ڳالھ ہی کریندا رہ ڳیا۔ اے جیڑھا کم جاوے نا، ڳالھ ہی ہو جاندی۔ سبحان اللہ۔ جیڑھا چاس جاوے نا، تکڑے ہوئے، ڳالھ ہی ہو جاندی۔ تساں یاد ہے، بس مولوی دا کوئی سدھا میدھا نہ آکھے۔ بھائی، میں کن تے ہتھ جو رکھے تے میں آوازاں پئی آندیاں، بس۔ بھائی، میں ڄم ونڄن تے ساکوں آکھے، تساں عاشق رسول ہیوے تے جنتی ہیوے تے بس چنڳے ہیوے تے بس ایویں ہیوے تے ایویں ہیوے، تاکہ ساݙی جیب وچوں پیسے کڈھن۔ ہݨ مولوی کوں آیا کھڑے پیسے کڈھݨ دا۔ ایویں ڈاکٹر نبض تے ہتھ رکھدے نا، پتہ لڳدے بخار کتی دے ہے۔ ہݨ مولوی کوں آیا کھڑے۔ واہ واہ ݙاݙا واہ، چٹی ݙاڑھی والا، اللہ حیاتی کرے۔ واہ واہ جوانا، تیرا چہرہ نورانی ہے۔ واہ پچھوں 150 کڈھے وانگڑ مولوی آہدا جو بڑے کیسا ݙیواں۔ پتہ نہیں کم تے ہلے کھڑے ہیں۔ مولوی ہل پر انہاں کہ چلو مدیاں دی کنے کہ بݨدی ہے۔ تساں کہ چلو ساری مولوی خوشامد کیتی، چلو ساری کہ بݨ پئی علاقے۔ میں نہ چاہواں، نہ چاہواں، آکھاں نہ آکھاں، کیا بݨسی، کیا نہ تھیسی۔ چنڳا او ہے جیکوں رب رسول چنڳا۔ سبحان اللہ۔ میں آکھݨا کیا ہے؟ اے ڳالھ ہے جیڑھا وقت دا تقاضا ہے۔ پیسہ پیسہ نہ کر، رب دی سنڄاݨ کر۔ عادت بݨا جبیں جھکاوݨ دی، وݙے ویلے رب کولوں منگݨ دی۔ الحاج خورشید احمد شاہ صاحب رحمۃ اللہ علیہ فرمیندے ہن، 2، 2:30 بجے the time ہووے، لوکیں کوں شکوے نہ سݨا، میݙے حالات کمزور ہن، کوئی تیکوں کشا نہیں ݙیندا، توں بے فکر رہ۔ توں بھاویں روئی پیا، کہیں نہیں ݙیوݨا۔ تے ول جیڑھے ݙیوݨا نہیں، ول سݨاوݨ دا فائدہ؟ فرمیندے رات دے 2، 2:30 بجے اٹھی، مصلیٰ وچھا، میں ترس کھاندے، ترس کھاندے، بندے کوں ترس آندے۔ اے ٻال جو گھر وچ روندن، اساں ٻالیں آلے روندن نا، موبائل، اچھا ہاں، بھار علیحدہ چلا، ہاں نہ کھا۔ ایکوں آہدن ایموشنل بلیک میلنگ۔ ٻال ہی ساکوں بلیک میل کریندے۔ کیئں ٻال ہے؟ 1.5 سال دا ٻال ہے، پھڑکݨ پئے ویندے۔ او روندے، ہاں 10 گھن، چپ کر۔ اوکوں فن آیا کھڑے دا، ساݙے کولوں پیسے گھن گھندے، موبائل گھن گھندے، ساکوں ٹھڳ گھندے۔ کتنا؟ 1.5 سال دا، 1.5 سال دا ساکوں ٹھڳی کھڑے۔ اساں کیئں وݙے تھئے ہیں جو ساکوں رب مناوݨ دا ݙا نہیں آیا۔ فائدہ آیا؟ 40 سال دے تھی ڳئے۔ کیا فائدہ ہے ساݙے 40؟ ساݙے کولوں 1.5 سال والا ٻال ہی چنڳا ہے۔ اڄݨ گھر کولوں ٻاہر پیر نہیں سرے، کوں پتہ ہے اماں اتھ منیسی، ابا اتھ قابو آسی۔ میں ذرا رووݨے، پر رووݨ توں بعد کم بݨ پووݨا۔ جیویں ݙیو رووݨ چپ۔ ٻال رو کے تہاݙے میرے کول ڳالھ منویندے۔ خورشید شاہ صاحب فرمیندن، توں رو کے رب کولوں منوا۔ سبحان اللہ۔ اوئے بندے تے ترس کھاندے، بندے تے ترس کھاندے۔ حضرت عمر بن خطاب رضی اللہ تعالیٰ عنہ و ارضا، آپ دا زمانہ اقدس ہے پیا، تے ہک بندہ شراب دا عادی ہے، شراب دی بوتل چائی آندا، تے سامݨے عمر بن خطاب آ ڳئے، ایویں جلدی نال نا، ایویں بوتل کوں کپڑے چ پاتے۔ تھک تاں نہیں ڳئے؟ ٹھیک ہے۔ سبحان اللہ۔ اے ݙسائے جے میں تے لڳا رہساں، لڳا رہساں تے ول ݙسائے جلے تھک پوو۔ اے ایویں نا بوتل چ پاتی سی کپڑے دے وچ، تے ولا ایویں بغل وچ پا کے تے چکا کے کھڑ ڳئے۔ ہݨ پیر تے ݙر ڳئے جو عمر پاک دا ناں ہا، جیندے سائے کولوں شیطان ݙرے۔ سبحان اللہ۔ تے او جوان جری سامݨے ہووے، جوان دے لتاں کمبدیاں کھڑیاں۔ تے پتہ ہے کم کیا کیتے؟ بندہ سیاݨا بندہ او جیڑھا مشکل ٹائم which اپݨے کوں سنبھال کے، بندے بے ہوش تھی ویندے۔ اتنا کم نہیں ہوندا جتنے ڳالھے تھی ویندے، ڳالھا نہیں تھیوݨا پوندا۔ سٹیمنا رکھو، مشکل آندی رہندی ہے، تیار ذہن بݨا کے رکھو۔ ایں زندگی اچ راہوݨے مشکلاں آسن۔ خواجہ یار محمد فرید جی فرمایا، دل درد توں ماندی نہ تھی، اوکھے سفر ایویں ہوندن، ویسن گزر اصلوں نہ ݙر، اوکھے پہر ایویں ہوندن۔ کہ بندے پھڑکݨ پئے، پھڑکیا نہ کر، جھلیا کر اپݨے کوں، حوصلہ رکھیا کر، جوان حوصلہ رکھے۔ او سوچے ہݨ کیا کراں؟ پھس تاں ڳیاں، سامݨے عمر بن خطاب ہے۔ اوں آکھیا جانو کیا؟ اوں آکھیا کریم ربا، نبی دا واسطہ ای وی، اے کھلے مرویسی، 80 کوڑا لڳسی، میری بے عزتی تھیسی، علاقے اچ عزت مزت بݨی ویندی تھوڑی ٻہوں، او ویٹی ویسی، شرابی شرابی ہل ویساں۔ کرم کر چا، حسین دے نانے دا ناں دا واسطہ ای وی، معاف کر چا، میں نال صلح کر چا، منیجی پو، ایں شراب کوں کھیر ہی بݨا چا۔ سبحان اللہ۔ ایں شراب کوں کھیر ہی بݨا چا، کرم کر چا، کیݙا کریم ہے۔ فرماوے آ نہ، ہݨ کھلے دے ݙر کول میں تیکوں یاد آیاں۔ اڄ لتر جھل تاں، ول ایں توں بعد صلح کر گھنسوں۔ نہیں، بزرگ آہدے جیڑھا اوکھے ٹائم ݙیوے، او وی رب، جیڑھا سوکھے ٹائم ݙیوے، او وی رب۔ ݙے کے ڄݨواوے نا، جوان سئیں بغل، اڄ عمر پاک نیڑے آئے۔ بھائی کیا ہے؟ اے سئیں او کھیر ہے ٻالیں واسطے چاتی وینا، میں آکھیا متاں کہیں دی نظر مظر لڳ پووے، ایکوں لکائی وینا۔ فرمایا ٻاہر کڈھ۔ جوان جیلے کڈھے نا ݙر کے، او تاں ݙریا کھڑا شراب ہے۔ جیلے ٻاہر کڈھیس نا، او بوتل شراب نہیں، کریم نے ݙودھ بݨا چھوڑیا۔ ایسا منگے تو پھرے، کلر منگے سے۔ ایمان اللہ سے میں سمے جتنے سڄݨ ٻیٹھے ہیں، کہ نہ ساکوں توفیق تھئی ہے، اساں 10 منٹ مسیت ٻیٹھے ہیں آرام نال، ساکوں آرام آندا ہے۔ ولیمے تے اساں 2 گھنٹے ٻاہنے۔ مہمان دے برات ݙٹھی ہے، اڳلی کار پچھوں تے چٹی اڳوں تے کالی پچھوں تے وݙی پچھوں تے کوئی بھائی، اے سیٹنگ واسطے سارے اڳوں ہوندے۔ او تے 1.5 گھنٹہ روڈ تے کھڑے ہن، پوزن جھمر ہے۔ تے 10 منٹ کنی تمیز ہن، اساں مسیت اچ ٻیٹھے ہیں مصلے تے، جو رو کے آکھیا سے چا، کریما تھک پیا، ہݨ بس دیر تھی ڳئی ہے، کرم کر چا، روٹی سکھی کر ݙے۔ کہیں دا محتاج آکھے اسے لفظ تے، ایویں ݙیوے چا، شاباش۔ اے منگݨا پوندے، او خوش تھیندے۔ فرمیندے، توں منگ کے تھک ویسیں، تیرے رب دے خزانے نہ مکسن۔ جیڑھا ٻاہر کڈھے نا، او ݙودھ ہئی۔ او خوشی کولوں جوان دے ہنجوں ڈھاوݨ پئے ڳئے۔ عمر بن خطاب فرمایا، روندا کیوں؟ اوں آکھیا، سئیں بس ہک راز ہے پیا، اے ہئی شراب، ہݨ ݙودھ ڳئے۔ فرمایا، کیویں؟ آکھیا، ایویں میں شراب دا عادی ہاں، جناب کوں ݙٹھے میں ݙر ڳیاں، میں آکھیا کوڑے سزا، اللہ کولوں معافی جو منگی، او اتنا کریم ہے، او معاف کر چھوڑے، شراب کوں ݙودھ بݨا چھوڑے۔ یار، او اتنا کریم ہے، ساکوں منگݨ دا ݙا نہیں آندا، ساݙی نا ایں پاسے لائن کوئی نہیں ڳئی، ساکوں ہک مولوی صاحب کوں دعا منگی، اوئے مولوی دی خدا زیادہ سݨدے یار۔ او اللہ ہر دی سݨدے۔ او کتھاں قرآن چا کے مولوی دی سݨدا، تہاݙی کائنا سݨدا۔ او تاں ہر کہیں دی سݨدے۔ ماں باپ دی دعا اولاد دے حق اچ جلدی قبول تھیندی ہے۔ مظلوم دی دعا، مسافر دی دعا، بیمار دی دعا، نبی سے فرمایا فوراً قبول تھیندی ہے۔ سبحان اللہ۔ کراؤ اپݨے ماں پیو کولوں دعا۔ ماں پیو کوں بندہ جھمبی آوے۔ ہک ڳالھ ذوق علی بھائی تہاکوں سݨاواں، تے بعد تہاکوں تھوڑی جئی سر مبارک سݨاواں، اللہ دا قرآن سݨاواں۔ میں ہک بندے کول پچھے، میں کہ حال سݨا، کوئی پیو دی عزت کریندا کھڑے یا کائنا؟ میں کہ مولوی صاحب کمال ہے، تہاݙیاں تقریراں سݨوں، جلسے کروں تے قدر نہ تھیوے۔ میں ابے کوں آکھیا، ابا، مولوی سݨدا کھڑا، تقریراں سݨے وی، ماں پتر دا وݙا شان ہے، اماں تاں چلو ہݨ کم نہیں کر سڳدی، توں بابا ہی، توں کوئی کم شم نہ کیتا کر گھر دا۔ اماں کہیں تھاویں ماویں کوں ہتھ نہیں لاوݨا، اپݨے نوری تائیاں دھوسن۔ ابا، توں کوئی کم نہ کریں۔ ابے کوں میں کہ توں ساری وار گھر ویلھا ودا رہ، چٹا سوٹ پا، چار پنج ݙنگر کھڑے، انہیں کوں گھاس سٹا کر چا۔ باقی نہیں لڳدا۔ پوری زندگی تیندا پورھیا کیتا، ہݨ تیݙی کم کرݨ دی عمر ہے۔ ٻڈھیپا ہے تیݙا۔ تے چار پنج بھیݙاں کھڑے، انہیں کوں گھاس سٹا کر۔ تے ݙو ترے ٻال ہن، میں سکول پہنچائے ڳیا گھدے۔ میں کہ الحمدللہ بس سارے ویلا ہوندے۔ اے تاں ہے میں کہ ویلا، کم والا پیو پتہ کیہو جیہا تسیں۔ سبحان اللہ۔ اے تاں نوجوان کم ہی نہیں ڄاݨدے ابے دا۔ مت ہی نہ کر۔ اگر عزت چاہیدی وے نا رب رسول کولوں، جیڑھی عزت اللہ رسول ݙیندے نا، اوکوں ہٹا کوئی نہیں سڳدا۔ تے بنا اپݨی طرف جیڑھا بٹن ہی لاوݨ، سارے کن چھوڑ رہندے، بٹن ہی تھوڑے سٹڈ آ ڳئے، تے وت اے وی شے تے او وی شے، تے وت فلاݨے تے فلاݨے، موزے تے وت دنیا تے موٹر سائیکل، اے انہاں کولوں نکلو۔ دنیا کوں نہ ݙیکھو، اپݨا قبلہ سدھا کرو۔ فلاݨا فلاݨے دا کوئی جواب نہیں، جݙے جوڑ بندے کوں ونڄݨ ݙیو۔ تساں اپݨی لائن ݙیکھو، میری لائن سدھی ہے یا کوئی نہ۔ مستری اے دھاڳا لیندے تے پہلی سر کوں لا کے آخر تک جو ڄلدے نا جیڑھے مستری، او اے نہیں آہدا تیرے فلاݨے ہمسائے دی دیوار ڈگی ہے، میں توں بݨائی ہے۔ او اپݨا لیول سدھا کریندے، سر نال سر کوں رلا کے رکھدے۔ اچھا، آندا پیا، ٹھیک ہے، آندا پیا۔ او جو کھیݙو، آندا پیا، آندا پیا، اللہ تیری یاد۔ تقریر سݨے تاں پچھے ٻہہ تے کٹھے، کھیݙے تاں تیری مرضی ہے۔ ݙاݙا ہݨے آیا۔ بس بھاویں ٹائم تھی ڳیا، ݙاݙے دے گھاہ سٹݨ دا، مائی مسئلہ چھیڑ ݙتے۔ اگر ڳول آ کݙے تاں مولوی سݨ اپݨے گھاہ کے سٹے پٹا۔ مولوی بابا دے گھاہ سٹے۔ تاں عزت اگر چاہیدی ہے، تاں اللہ رسول کولوں، تاں ول ماں پیو دی عزت کرو۔ اگر ماں پیو دی عزت کریسو، اللہ عزت ݙیسی۔ قرآن کریم دا فیصلہ کیا ہے؟ ݙو ترے سطراں قرآن دیاں میں ایں نیت نال پڑھداں، تساں ایں نیت نال سݨو کہ اللہ کریم سارے مہر صاحبان، اللہ انہاں دی اماں دی روح کوں ثواب پہنچاوے، تہاݙے میݙے پڑھݨ سݨݨ دا، اور اللہ کریم تلاوت دا ثواب تہاݙے میݙے اماں ابا، بھیݨ بھرا، رشتہ دار، جتنے سنگتی ساتھی ٹر ڳئے، مومنین، مومنات، مسلمین و مسلمات، اللہ کریم سارے دی روح کوں ثواب چا پہنچاوے۔ اللہ اکبر کبیرا۔ امام الانبیاء والمرسلین، مدینے دے تاجدار نال محبت اور پیار کرنے والو، اللہ کریم دا پاک قرآن ہے، 15واں سپارہ ہے، 15ویں سپارے دا رکوع نمبر 3، رکوع نمبر 3 دی آیت نمبر 1، آیت نمبر 2۔ اللہ کریم نے والدین دی عظمت بیان فرمائی ہے۔ رب نے قرآن دے اندر ماں باپ دا شان بیان فرمایا۔ بسم اللہ الرحمن الرحیم۔ وقضى ربك ألا تعبدوا إلا إياه وبالوالدين إحسانا، إما يبلغن عندك الكبر أحدهما أو كلاهما فلا تقل لهما أف ولا تنهرهما وقل لهما قولا كريما۔ اے اللہ دا پاک قرآن ہے، خالق کائنات نے اعلان فرمایا، فرمایا تیرے رب دا فیصلہ ہے، رب توں سوا کوئی لائق عبادت نہیں ہے۔ وبالوالدین احسانا، اپݨے ماں باپ دے نال احسان کر۔ اما یبلغن عندک الکبر احدہما او کلاہما، اللہ دا قرآن فرمیندے، جݙاں تیݙا ماں پیو ٻڈھڑا تھی ونڄے، ہک اماں ہووے یا ابا، اما یبلغن عندک الکبر احدہما او کلاہما، تیری اماں یا ابا ہک یا ݙوہائیں جلے ٻڈھڑے تھی ونڄن، ول خیال کریں، انہاں کوں جھڑکیں نہ، اچا نہ الواویں، انہاں کوں جھڑکیں نہ۔ اما یبلغن عندک الکبر احدہما او کلاہما فلا تقل لہما اف ولا تنہرہما، انہاں کوں اف نہ آکھیں، انہاں کوں جھڑکیں نہ، وقل لہما قولا کریما، محبت نال ڳالھ کریں، عزت نال ڳالھ کریں، اچا ٻول نہ ٻولیں، ماں پیو دا توں حیا کریں، زمانہ ول تیݙا حیا کریسی۔ اے اللہ دے قرآن دا فیصلہ ہے۔ آؤ اڳلی آیت قرآن دی پڑھاں، تہاݙا میݙا سینہ مدینہ بݨے، رب دا قرآن ہے۔ میݙا کریم اللہ میرے قرآن پڑھݨ دا ثواب انہاں سڄݨاں دے سݨݨ دا ثواب، مہر صاحب دی اماں دی روح کوں اللہ ثواب پہنچاوے۔ اللہ کریم تہاݙی میݙی خیر فرماوے۔ بسم اللہ الرحمن الرحیم۔ واخفض لهما جناح الذل من الرحمة وقل رب ارحمهما كما ربياني صغيرا. ربكم أعلم بما في نفوسكم إن تكونوا صالحين فإنه كان للأوابين غفورا۔ اے رب دا پاک قرآن ہے، 15 سپارہ ہے۔ اللہ دا قرآن فرمیندے، اپݨے ہتھ اپݨے ماں پیو دی خدمت وچ لا۔ واخفض لهما جناح الذل من الرحمة، اپݨے ماں پیو دی خدمت وچ ہتھ لا۔ وقل رب ارحمهما كما ربياني صغيرا۔ اللہ دا قرآن فرمیندے، ول ہتھ چا ماں پیو واسطے دعا منگی کر، جیویں تیݙا بچپن ہئی، توں نکا جیہا ہاویں، تیݙا ماں پیو تیݙے اتے ترس کریندا رہ ڳئے۔ اڄ دعا منگ، اللہ، جیویں میݙے ماں پیو میݙے اتے رحم کیتے، اللہ توں وی میݙے ماں پیو تے رحم فرما۔ وقل رب ارحمهما كما ربياني صغيرا۔ اللہ دا قرآن فرمیندے، اپݨے ماں پیو واسطے دعا منگ، ہتھ چا کے دعا منگ۔ فرمایا، جیویں ماں پیو تیکوں بچپن اچ پلیندا رہ ڳئے، تیݙے اتے رحم کریندا رہ ڳئے، اڄ توں وی ہتھ چا کے دعا منگی کر۔ اوئے سڄݨا، یاد رکھیں، جیکوں ماں پیو دی دعا نصیب ہے، اے جہان وی او کما ڳئے، اڳلا جہان وی او کما ڳئے۔ میݙے بھائی عبدالشکور صاحب، آپ دی دعوت، مہر صاحبان، تساں، تہاݙی برادری، پورے چک والے، قبلہ قاری اشفاق صاحب دے مقتدی، نبی دے غلامو سݨو، اللہ دا پاک نبی ہے، موسیٰ علیہ السلام جیندا ناں ہے، ہک وار دعا کیتی نے، میݙا اللہ، جنت وچ میݙا ہمسایہ کون ہے؟ اللہ، جنت وچ میݙا پڑوسی کون ہے؟ بے نیاز رب فرمایا، کلیم، او فلاں قصائی ہے، او جنت وچ تیݙا ہمسایہ ہے۔ کلیم حیران ہوئے، اللہ، ہے قصائی جنت وچ میݙا ہمسایہ؟ اللہ کریما، ہے قصائی پر جنت وچ میݙا ہمسایہ۔ موسیٰ علیہ السلام دے قلب وچ خیال آیا، میاں ونڄاں تاں سہی، ملاں تاں سہی، ہے قصائی پر جنت وچ میݙا ہمسایہ۔ جیلے کلیم مہمان تھئے، فرمائے، میں اڄ تیݙا مہمان ہاں۔ جیلے قصائی گھر گھن ڳئے، او روٹی بݨوائی ہے، لحظے بعد آہدے، سوہݨیا ناراض نہ تھیوے، میں دیر نال توں آیا، پہلا حق مہمان دا بݨدے، لیکن میݙا ٻڈھڑا ماں پیو ہے۔ ہک روایت میݙی ماں ہے، جیڑھی جھولی وچ، گھنگوٹی وچ ستی پئی ہے، نہ ٹر سڳدی ہے، نہ پھر سڳدی ہے، او گھنگوٹی وچ ہے۔ میں جیڑھے ویلے کم توں ولدا، پہلے اماں کوں روٹی کھویندا، ول ٻالیں کوں روٹی ݙیندا۔ میݙے ٻال رووݨ پئے، میں روٹی نہیں ݙیندا، پہلے میں اپݨی اماں کوں روٹی کھویندا۔ بس میݙی روٹین تربیت ہے۔ موسیٰ علیہ السلام فرمایا، جُل اپݨی اماں ݙکھا۔ اوکوں نہیں پتہ اللہ دا نبی ہے۔ او آکھے، بزرگ ہن پئے۔ او جیلے آئن، موسیٰ نبی ایویں نظر پاتی ہے، اوندی اماں دی روح پرواز کر ڳئی ہے۔ ݙٹھس اماں فوت تھی ڳئی ہے۔ نبی ول چہرہ کر کے آہدے، تہاݙا ناں موسیٰ ہے، اللہ دے نبی ہو۔ موسیٰ علیہ السلام حیران ہو ڳئے، فرمائے، تیکوں کئیں ݙسائے میں اللہ دا نبی ہاں؟ آہدے، سوہݨا، میݙی اماں پوری زندگی دعا دعائیں منگدی رہی ہے، میݙا کریم اللہ، میکوں موت بعد اچ ݙیویں، پہلے نبی موسیٰ دی زیارت کراویں۔ اللہ میݙے پتر کوں جنت وچ موسیٰ نبی دا ہمسایہ بݨاویں۔ اماں دعا منگی۔ جیڑھے ماں باپ دی خدمت کرن، بھاویں ماں پیو ٹر ونڄے، ول وی قبراں وچوں دعا آندی رہندی ہے۔ ایں واسطے عاشق دا بڑا پیارا تخیل ہے، عظمتاں کی کی سݨاواں ماں دیاں، عظمتاں کی کی سݨاواں ماں دیاں، اوئے تار ݙیندیاں ہن دعاواں ماں دیاں۔ اوئے رو پئے پیارے محمد پیارے محمد مصطفیٰ، او یاد آیاں جد وفاواں ماء دیاں۔ نعرۂ تکبیر، نعرۂ رسالت، نعرۂ خلافت، عظمت والدین۔ میݙے کاکے عبدالشکور صاحب وݙا بھرا ہے میݙا، فرمائے نے، او کلام حمد پڑھدا ہاں سرائیکی دی، او ضرور پڑھساں۔ او وی سݨا ݙیساں، قصیدہ حسین سݨا ݙیساں، حسین پاک دا قصیدہ۔ ہک ڳالھ بھئی اماں دے شان دی سݨو چا، جے تھکے جیویں ٻیٹھے۔ کیونکہ اے پچھݨا ضروری ہے جو سڄݨاں دا خیال کرݨا، کیونکہ مجبور تھی کے نبی دا دین نہیں سݨیا ویندا، خوش تھی کے سݨیا ویندا۔ کیونکہ جیڑھا تھی ڳئے وی کافی ہے، اگر نہ وی تھیوے تو کوئی مسئلہ کوئی نہیں ہے تہاݙا۔ تے چلو جے تساں ذوق وچ ٻیٹھے ہو تے ہک ڳالھ اماں دے شان دی بھئی جو تاکہ سینہ مدینہ بݨے۔ اے جیڑھا ماء دا رشتہ ہے نا، اے باپ دا، اے دل کوں چھکاؤ آندے بندے دے۔ سبحان اللہ۔ اے بندے دے وس وچ نہیں۔ تے ماء پیو بھاویں قبر وچ لڳا ونڄے نا، جنہاں خدمت کر چھوڑی ہے، دعاواں اتھوں وی آندیاں پیاں۔ سبحان اللہ۔ دعا دا سلسلہ بند نہیں تھیندا۔ لہذا جے سوہݨے نبی دا کلمہ پڑھے، پتہ ہے پاک محبوب دے اپݨی اماں نال محبت کیا ہے۔ سبحان اللہ۔ جس نبی دا کلمہ پڑھے۔ سوہݨے نبی نال محبت اور پیار کرنے والو، جس نبی دا کلمہ پڑھے سے، آقا کریم علیہ الصلوٰۃ والسلام جس وقت صحابہ دے نال مقام ابوا تے سرکار دی امی جان دا مزار ہے، حضور دی ماں باپ دا ذکر کروں تاکہ مار زبان دی اماں دی قبر ٹھرے۔ تساں سڄݨاں ہو جنہاں دے ماں باپ زندہ ہن، اللہ صحت والی لمبی عمر عطا فرماوے۔ جنہاں دا ماں باپ ٹر ڳئے، اللہ انہاں دی قبراں وچ نور داخل فرماوے، اللہ انہاں دے مدارج بلند چا فرماوے۔ سوہݨے نبی نال محبت اور پیار کرنے والو، سݨو تے اپݨا سینہ مدینہ بݨاؤ، اللہ راضی ہوئے۔ آقا کریم علیہ السلام مقام ابوا تے آئے، ہک قبر ہے، سرکار علیہ السلام اس قبر تے ٻہہ ڳئے۔ سرکار جیلے قبر تے ٻہہ ڳئے، خالی ٻیٹھے نہیں ہن۔ سرکار نے اپݨے ݙوہائیں بازو پھیلائے۔ آ جا، آ جا، ایک باری جگہ پہ ہی تھی۔ آقا کریم علیہ السلام نے اپݨے بازو پھیلائے، سرکار نے رحمت والے بازو پھیلا کے ایویں اماں دی قبر کوں اپݨے ہاں نال لا گھدے۔ سرائیکی دے لفظ پیا پڑھدا، ہاں نال لا گھدے۔ ایویں سرائیکی وچ آکھاں، نبی سائیں اماں دی قبر کوں گلا کیتے، اساں ڳلکڑی آہدے ہیں۔ حضور ایویں ڳلکڑی تے جپھا اماں دی قبر کوں، رووݨ لڳن سرکار، اکھاں نم، ݙاڑھی پُس ڳئی ہے۔ صحابہ دی جرات نہیں پچھݨا، یا رسول اللہ، کیوں روندے پئے ہو؟ اے کیندی قبر ہے؟ جیلے حضور دعا فرمائی ہے، صحابہ پچھے، لجپالا، راز تاں ݙساؤ چا، اے کیندی قبر ہے؟ حسین دے نانے فرمایا، صحابہ، اے میری اماں دی قبر ہے، اڄ اماں دی یاد آئی ہے۔ فرمایا، میری اماں دا مزار ہے، میری اماں دی قبر ہے، میکوں اماں دی یاد آئی ہے۔ اوئے سݨو، سوہݨے نبی دے غلامو، ایں چک اچ رہݨ والو نبی دے غلام، نبی دے عاشق، جتنی برادری مہمان قابل عزت نبی دے غلام حاضر ہو، اللہ تہاکوں وسدا آباد رکھے۔ سرکار فرمایا، اے مقام ابوا ہے، ایں جا توں اماں تے میݙی جدائی تھئی ہے، فراق پئے ڳئے۔ سرکار نے صحابہ کوں حال ݙتے، فرمایا، جس ویلے اساں نانکیاں وچوں ولے آندے ہاسے، صحابہ ہیں جا تے آئے ہیں، میری اماں دی طبیعت خراب تھی ڳئی اچانک۔ جیلے اماں دی طبیعت خراب تھئی ہے، نبی سائیں دی عمر مبارک کم از کم 6 یا 7 سال ہئی۔ نبی سائیں فرمائے، صحابہ، اتھائیں میری اماں حضور دی طبیعت خراب ہوئی ہے، ام ایمن نال ہئی۔ میں رووݨ لڳا، میری اماں ہتھ پکڑ کے ام ایمن کوں ݙے کے فرمائے، میرے لجپال دا خیال کریں۔ میݙے لجپال دا خیال کریں۔ میں جیلے رووݨ پیا، میری اماں سینے نال لا کے فرمائے، میݙا ٻچڑا رو نہ، میں مردی نہیں ہاں، مرے تاں او جیندا کوئی نہ ہووے، جیندا اتنا سوہݨا پتر ہووے۔ جݙاں کل ممبراں تے تیݙا ذکر تھیسی، نال تیݙی اماں دا وی ذکر تھیسی۔ فرمایا، جݙاں تیݙا ذکر تھیسی سوہݨا، نال تیݙی اماں ڄاوݨ والی دا تاں ذکر تھیسی نا، جو کیڑھی اماں دا شہزادہ ہے۔ تاں ماں اینجھی چیز ہے، اشارہ فرمائے نے چندر ترٹ ڳئے، ایہو ٹائم آ دعا منگی نے سورج لتھا ول ہے، گنگے کلمہ، مردے زندہ، پتھر پاݨی تے ٹر ڳئے، درخت بھڄ ڳئے۔ ایݙیاں شاناں، عالمی فرمائے نے ماں ماں ہے۔ اے بھلدی نہیں ہوندی۔ اے جیڑھا بھاویں لکھ اقتدار آ ونڄے، سڄݨ یاد رہندن ہر ویلے۔ اور میاں صاحب دے اشعار اپݨے بھراواں دی نذر، اور جنہاں دے سڄݨ ٹر ڳئے، تے میاں محمد بخش رحمۃ اللہ دے اشعار ہن، بڑے کمال ہن اور سبق آموز اشعار ہن۔ یعنی کہ ایندے اندر سبق وی ہے، نصیحت وی ہے، تے رشتیاں دی پہچاݨ وی ݙسی ہے میاں صاحب نے، اور انہاں دی شان وی ݙسی ہے۔ اللہ کرے جیندیاں رشتے دی سنڄاݨ نصیب تھیوے۔ میاں صاحب فرماندے، ٹر ڳئے یار، ٹر ڳئے یار محبتاں والے، تے لے ڳئے نال آسے، دل نہیں لڳدا یار محمد، اتے جائیے کیڑھے پاسے۔ اور میاں صاحب فرماندے نے، باپ مرے، باپ مرے، سر ننگا ہوندا، اتے ویر مرن کنڈ خالی۔ ماواں باجھ محمد بخشا، اتے کوݨ کرے رکھوالی۔ اور میاں صاحب فرماندے نے، بھائی بھائیاں دے، بھائی بھائیاں دے، اوہ درد ونڈاندے، تے بھائی بھائیاں دیاں ٻانہاں، باپ سراں دے تاج محمد، اتے ماواں ٹھڈیاں چھاواں۔ اے رشتے بڑے عظیم، بڑے کریم رشتے ہن۔ سب رشتیاں وچوں عظیم رشتہ ماں باپ دا۔ ول بھیݨ بھرا۔ اے رشتے عظیم ہن۔ اے چند ݙینہہ پہلے وقوعہ تھئے منکیرہ، ضلع بکھر، حیدرآباد دے علاقہ تھل دا۔ یار، روح کپ ویندی ہے بندے دی۔ اوں بدبخت ماں کوں مارے پتر نے۔ تے جیڑھے کلمے نا، اے تاں چلو مشہور ڳالھ ہے، ذرا ایندا اینڈ سݨو۔ کلیجہ کپ ویندے بندے دا۔ جیڑھے ہسپتال چا آئے نا، تے ماں دے آخری لفظ کیا؟ اوں آکھیا، میݙا پتر جذباتی ہے، غصہ جلدی کر ویندے، جے روٹی پاݨی دا خیال نہیں کریا تے میں اینکوں معاف کر چھوڑے۔ ایں توں اڳوں ہݨ کیڑھی ڳالھ جیڑھی بندہ کرے؟ اے جگرا ہوندے ماں پیو دا۔ اے پتر کیا کیتے تے ماں کیا آکھے مردے ویلے؟ ماں آکھے جذباتی۔